اے مانی پختائی دا اے بندگی او منچ زندگی دا بندگی چھ پتار ان الحق وے خوب حق گرانو خوزور دن کو پتہ یاد اللہ رودا کے سر پتہ سما مت خان میوزک سینٹر لاریا ڈاسرا نورنگ چنگلا یی گل دت خان تو دکان چے دا فرمائش تے نذیر او د نعمت اللہ ناتوان او د امید ماجر بس دم ساز مروت سیدانو کے سکتا I'm gonna go
Come shoot up the chat, let's start go to the line.